دیما آیا اچھے چیر، اچھے زورانی کتاب اسکول توکا نبر ننگو، اچھے رمے۔ اچھے وا، اچھے۔ چو سچے ترے۔ تاچی۔ کتاب میں کتاب دیگر کا چٹی پہ کاغذ تے گو۔ اچھا۔ عادل تا انستا۔ ماسٹر نہیں؟ ماسٹر آستے۔ ماسٹر موچی۔ نا، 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 پتہ، آفیسر نشتگا۔ ماسٹر آستے۔ ماسٹر موچی۔ نا، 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 پتہ، آفیسر نشتگا۔ ماسٹر موچی۔ نا، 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 پتہ، آفیسر نشتگا۔ تو یا پہ ما وانگ بی، تو گوں بی، کجام لکھگ؟ ہاں۔ تو گورم پرچہ لکھے؟ من لکھے۔ ہاں۔ ہاں۔ اسکول لکھے، یہ سارا آنے گا، تو جان، اچکی پہ پہ گون دراجی۔ بر تورا، ما شیطانی اچو کنے، اچو کنے، ما گارا، اے بڑ، بڑ، بڑ تورا پشتا کائیں۔ ما نگرے میں۔ ما ناکن مزہ، ما لاک بری، چشی روچ نبی، میں ناکن مزہ۔ آؤ، ہاں۔ روچ۔ میڈم جناب۔ ہاں؟ میڈم۔ ہاں۔ مارے کار لک لا لا۔ ہاں، اے دوستی کا ما شیطانی کنی۔ شمئے اسکول ءَ سرمد چطور ایں گڑا؟ شمئے گا چطور بی؟ میرا۔ اے سنگت ہمارا گوشتگی، نوں ڈائریکٹ سر کرا را دیا۔ ہاں۔ ما وتی ناکنا ودی چلا۔ ما سر کرا ندی، ما سر کرا لات ورے۔ ما پیسا، کتاب، اے اسکو، اے نہیں، اسکو سرکاری ما کتاب در تو پورتا لوگا چیچو۔ ہم پانے کتاب ہیرا۔ میں 20 لاکھ با گونیا ہیرا۔ 20 لاکھ؟ ہاں۔ اے 20 لاکھ جی۔ آفیس کتاب یا گونی۔ سے گونی پور۔ ہاں۔ آفیس کتاب یا دنے یا دانگی تو پا، دانگی دنے۔ پرچے کا مارا تو کس نگیندی وہ چپلا۔ ابریلا، چپلا ابریلا، عبداللہ من چپلا۔ ایک کافی پورا کٹو نہیں تھی۔ ہاں، چپلا، چپلا۔ دیما بڑی مردمی ہے وہ سیٹ کو۔ ما چپلا ما چپلا اس کو چگل دی۔ ما چپلا اس کو چگل دی۔ چیا؟ چیا؟ کچا، کچا۔ ما چپلا اسکول چگل دی، تچے، تچے، کجا رویں، چکریں، چکریں، چمپل اسکول ایراں۔ آ چٹی کو سیٹ کے پترے رویں، اسکول چپل دات کن تائی۔ دروازگ پروشیں۔ آ کپلا، آ کپلا یا پتری پروشتا یا کیا؟ پروشتا درستا۔ پروشتا کتاب پروشان نا، اسکول پروشان دکرانے۔ دومی روچا اگاں ماسٹر کہ شمارا گڑا ماسٹر ہچ نہ گوشی؟ ہچ نہ زان، ہچ نہ زان۔ نہ زان، ما لیٹ کے روی لازم۔ شما اسکول بنا نشتگے یا کرسیانی سرا؟ ما نشتگی بنا نندے۔ اے اسکول بنا، آ اسکول کرسیانی سرا۔ شما کلاساں روپاں شما گا صاف کنا؟ ہاں۔ بس کا۔ آئیے، روپے کاغذ کا پور ما انکتا نشتگیں۔ ایشیا کجا کٹا لیکی۔ میں کلاس ابھی میرا وانا، ایشیا دادنا وانا۔ میرا منا نگاری۔ ارے، کجا کٹا تچی۔ بس درکای، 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 درکای۔ بل نوں منی گپ ءَ گوش دارے شما۔ شما اگاں نوں اے وڑا کنگ، گڑا من شمئے گوما زہر باں، منی سنگتی ہلاس شمئے گوما۔ ما نوں آج کو درکتگیں۔ ما نوں ادا وانگائیں۔ جنرل روڈ سرا۔ بلکہ ہودا شمارا ہوں لکھگے موقع، دروگ بندگے موقع رسی گڑا۔ پرچا شما غلطی کنے؟ ارے سبق یا نبی کجا کٹا قسم جان۔ ما وقت نگری۔ قسم مورے، قسم مورے۔ اے وڑا گڑا شما باندا مزن بے، شما انچو بے۔ بس۔ آ، چہ گپا گوشدار، چہ گوشدار، برچی گوشی۔ ہاں۔ ہاں، ہاں۔ شر، تئی گپ ہمیش بو؟ ہمارا گپ بے۔ دگہ گپ ہستیں؟ دگہ گپ ہستیں؟ گپ بہ جمالا بجنی۔ وری۔ ہاں۔ وری لیبوں کنا۔ ہاں۔ اے ڈگیت کا۔ جتو۔ دگہ؟ ہاں۔ جتوی۔ دگہ؟ اے ڈگیت۔ دگہ؟ ہاں۔ دگہ، دگہ۔ دریائی۔ ہتکائی۔ اے ڈگیت کا۔ برپانی۔ برپانی۔ بل، بل، چے شوا دے۔ برپانی۔ ما دگ گیٹ کا۔ برپانی زانے؟ ٹپپلی۔ ما دگ گیٹ کا۔ تچکئی۔ دگ گیٹ کا۔ یاد کی وقت دانا گیٹ کا سچی۔ سچی لیو کرنے۔ سچی۔ چکن کی۔ ککی، ککی۔ ککی۔ ہاں، ہوش چل۔ یکے، یکے اڑے۔ دو، دو۔ تئی چنچو چک درتکا؟ ای وڑا، ای وڑا۔ منی گی۔